رەھمەت، ئىككىيلەن ناھايىتى گۈزەل بىر مۇقەددىمە باشلاتتى. قېنى، سوئالىڭلار. سوئالىڭلار بولمىسا تۈگىتىمىز. چۈنكى ئىشىمىز كۆپ، بايام مەمتىمىن دوكتور دېدى. قۇرۇق گەپنى جىق قىلدۇق. بىز ئىش قىلىمىز، ۋاقتىمىز كۆپ ئەمەس چۈنكى. قېنى. ھازىر مەۋجۇدىيىتىمىزنى دېدۇق، شۇنداقمۇ؟ مەۋجۇدىيىتىمىزنى دېدۇق. مەۋجۇدىيىتىمىزنى قانداق ساقلاپ قالالىمىز؟ مەۋجۇدىيىتىمىزنى قانداق ساقلاپ قالالايمىز؟ ئوخشاش سوئال بارمۇ؟ ئاشتا ئوخشاش سوئال بولسا بىر قانچىنى بىرلىكتە ئېلىپ جاۋابلايلى. يوق. ھە. جاڭ جاڭ گەپ قىلىڭ، تېز ئاڭلىسۇن. مەۋجۇدىيىتىمىزنى ساقلاش دېگەن زادى نېمە دېگەن گەپ؟ ھە. مەۋجۇدىيەتمۇ نېمە بىلەن ساقلىنىدۇ؟ مەسىلەن، بىز ۋەتەندىمۇ مەۋجۇتلۇق، بۇ يەردىمۇ مەۋجۇت. لېكىن بىزنىڭ مەۋجۇتلۇقىمىز بىردىنبىر زۇلۇم چېكىۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭكى ياكى ھەمسىڭىللىرىمىزنىڭ زۇلۇمنى توختىتىشىغا ھېچقانداق بىر سەۋەب كۆرسىتەلمىدى. بۇ قانداقسىگە مەۋجۇتلۇق؟ مەن باشلاي ئۇ زامان. مەۋجۇتلۇقىمىزنى ساقلايمىز، مەۋجۇتلۇق نېمە دېيىلدى. ئاددىي تىل بىلەن ئېيتاي، مەۋجۇتلۇق شۇ ئانكى ھالەتنى كۆزدە تۇتىدۇ. بىز شۇ ئانكى ھالەتنى ساقلايمىزمۇ ياكى بىز بۈگۈنكى ھالغا ئەكەلدۈرۈلۈشتىن بۇرۇنقى ھالەتكە قايتىپ تېخىدىنمۇ كۈچلۈك مەۋجۇتلۇق ئىنشا قىلىمىزمۇ؟ چۈنكى مەۋجۇتلۇق ۋە مەجبۇرىيەت، مەۋجۇدىيىتىمىز ۋە مەجبۇرىيىتىمىز بىزنىڭكى نەرسە. بۈگۈنكى مەۋجۇت ئەھۋالىمىزنى بايام دېدۇق. ھەممەڭلار ياشاۋاتقان ئەھۋال، ۋەتەندىكى ئەھۋال، ۋەتەننىڭ سىرتىدىكى ئەھۋال، ۋەتەندىكى ئائىلەڭلار، بۇ يەردىكى ئائىلە. بۇ مەۋجۇتلۇقىمىز. بۇ مەۋجۇتلۇققا بىز رازىمۇ؟ ھەر ھالدا ھېچكىم رازى ئەمەس. شۇنداقمۇ؟ ھېچكىم رازى ئەمەس. خىتايمۇ رازى ئەمەس، بىزمۇ رازى ئەمەس. بىز نېمىگە رازى؟ ھازىرقى مەۋجۇتلۇقنىڭكى بەلكىم دەل تەتۈرگە رازى. مەسىلەن، مەن. مەن ھازىرغا رازى ئەمەس. دەل تەتۈرسىگە. بۇ دەل تەتۈرسى نېمىتى؟ بۇنى دېيىش كېرەك ئەمدى. بۇنى دېيىش كېرەك. بۇنى دېگەن چاغدا ھازىرقى ئەھۋالىمىزدىن كەينىمىزگە يېنىش كېرەك. ھازىر زۇلۇم بار، شۇنداقمۇ؟ بۇ زۇلۇمنى بىز خالامدۇق؟ خالىمايمىز. بۇ زۇلۇم قانداق كېلىپ چىقتى؟ بۇ تارىخچى، جەمئىيەتشۇناس، پەلسەپە بۇ دەيدىغان گەپ. بۇنىڭ ئىچىگە كىرمەيمىز. ھازىر بىز ھازىرقى يوق بولاۋاتقان ئەھۋالنى تورمۇزلاپ، مۇمكىن بولغانچە تېخىدىنمۇ ساغلام تۇرمۇش شەكلىمىز، كىملىكىمىز، كۈلتۈرىمىز، پەلسەپىمىز، بايام مەن ئېيتقان لاتىلىق ئەمەس، يىگىتلىكىمىزگە قايتىمىز. مەسىلەن، ئۇخلاپ ياتىدىغان ئەمەس، داۋاملىق يادلاپ ئولتۇرىدىغان ئەمەس، ئىجاد قىلىدىغان، پىكىر ئىشلەپ چىقىرىدىغان، تېببىي پەن، مۇھەندىسلىكتىكىلەر يېڭىلىق يارىتىدىغان ئەجدادقا ئەۋلاد. چۈنكى بىزنىڭ ئەجدادىمىز كىم دېگەن چاغدا بىز پەخىرلىنىپ دەيمىزغۇ، باتۇر تەڭرىقۇتتىن، بىلگە قاغاندىن، كۈلتىگىندىن، سالتۇق بۇغراخاندىن، مەھمۇدتىن، يۈسۈپتىن، سادىر پالۋانغىچىلىك ئەكېلىمىز. ئەمدى بۇلارغا لايىق ئەۋلاد بولۇش ئۈچۈن ئاشۇلاردىن ئېشىپ چۈشۈشكە تىرىشىشىمىز كېرەك. ئۈستىگە بىر نەرسىنى قويۇش كېرەك. مەسىلەن، مېنىڭ ئوقۇغۇچىلىرىم رەھمەت دېگەن چاغدا رەھمىتىڭگە ئېھتىياجىم يوق دەيمەن. مۇئەللىم نېمىشقا دەيدۇ؟ سېنىڭ رەھمىتىڭ مېنىڭدىن ئېشىپ چۈشكەن كۈندىكى ھالىتىڭ. ماڭا ئەمەلىي ئىش قىل دەيدۇ. ياخشى ئوقۇغۇچى ئۇستازىنى ئېشىپ چۈشكەن ئوقۇغۇچى. ئۇ بولمىسا، ئۇ تەرەققىيات بولمايدۇ. تەرەققىيات دېگەن نەرسە مەۋجۇت ئەھۋالنىڭ ئالدىغا ئۆتۈش. 1 سانتىم بولسىمۇ ئالدىغا مېڭىش. شۇڭا ئەمدى بۇ يەردىكى ئەھۋال، سۆزۈمنى باشقىلارنىڭكى ھەققىنى يېمەسلىك ئۈچۈن، ھازىرقىنىڭ دەل تەتۈرىسىنى قانداق ئىنشا قىلىمىز ۋە ياكى تۈنۈگۈنكى بۇزۇۋېتىلگەن ئەھۋالغا قانداق قايتىپ ئۇنى بۈگۈندە ئەينەن ئەكەلمەيمىز؟ تۈركىيەدە گۈنجەللىمەك دەيدىغان بىر گەپ بار. ئىنگلىزچە ئاپدەيت. زامانغا ماسلاشتۇرىمىز بەزى نەرسىلەرنى. بۈگۈن بىز مانىڭ ئالدىدا سۆزلەۋاتىمىزغۇ. ما ئالدىڭلاردا نېمىگە چىقىپ ئولتۇرۇپ، چازا قۇرۇپ، كۆپىدە ئولتۇرۇپ سۆزلىمىدۇق. بۈگۈنكى شەرت بۇنى تەلەپ قىلغان بولسا، بىز خاسلىقىمىزنى يوقاتمىغان ئەھۋال ئاساسىدا بۇنىڭغا ماسلىشىمىز. بۇ ئەمدى تەپسىلاتقا كىرىدۇ. تەپسىلاتنى كېيىن ئېھتىياج تۇغۇلسا دېسەك بولىدۇ. خوش. قېنى. ناھايىتى ياخشى سوئال بولدى. ياخشى بولۇشنىڭ سەۋەبى بۇ سوئالنى تۇنجى قېتىم سورىغانلىقىڭدىن ئەمەس. ياخشى بولغانلىقىنىڭ سەۋەبى بۇ سوئالنى مەۋجۇتلۇق دېگەن ئۇقۇمنى ئايدىڭلاشتۇرمىساق، بۇنىڭدىن كېيىن پۈتكۈل مەجبۇرىيەت ئىككىسى ئەلۋەتتە. ئۇقۇم ئايدىڭلاشمىسا، مۇزاكىرە قالايمىقانلىشىش ياكى مۇزاكىرە ئىلمىي ئېلىپ بېرىلمەس. شۇڭا ئالدىدا ئۇقۇمىمىزنى يېزدۇققۇ. مەۋجۇتلۇق دېگەن تۈركچىدە ياكى ئۇيغۇر تىلىدا بار بولماق دېگەننى بىلدۈرىدۇ. بىزنىڭ بار بولاۋاتقىنىمىز نېمە دېگەن ۋاقىتتا بىر نەچچە نەرسە. بىر ئادەمنىڭ بار بولمىقى نېمىدىن بولىدۇ؟ ئالدى بىلەن ئۇ ئادەم ھايات بولۇش كېرەك. ھاياتلىق نېمىدىن بولىدۇ؟ ئۇ ئادەمنىڭكى سالامەتلىكى تولۇق بولۇشى، پۈتۈن ئەزالار ئىشلەپ تۇرغان بولۇشى، كاللىسىدا بىر ئىدراك، ئاڭ، ئەقىل بولغان بولۇشى، مۇشۇ ئەڭ ئاددىي نەرسە مەۋجۇتلاشنى بىلدۈرىدۇ. ياكى ماۋۇ نەرسە، ما سائەت مانا ئۈستىدە مەۋجۇت. بۇ بىر جىسىمنىڭ مەۋجۇتلۇقى. مېنىڭ دەۋاتقىنىم ئادەمنىڭ مەۋجۇتلۇقى. ئادەمنىڭ مەۋجۇتلۇقى، جىسىمنىڭ مەۋجۇتلۇقىدا بىر پەرق بار. چوڭ بىر پەرق بار. نېمە دېسە، مانىڭدا ئاڭ يوق، مەندە ئاڭ بار. مەندىكى ئاڭ يەنە بىرسى ئۆزەمنىڭكى ئۆزلۈك ئېڭى، يەنى ئۆزەمنىڭ كىم ئىكەنلىكىمنى بىلىدىغان، ئۆزەمنى ئىدراكلايدىغان بىر ئاڭ بار مەندە. بۇنىڭدا يوق. بۇ ياسالغان، مەن ئاللا تەرىپىدىن يارىتىلغان، لېكىن ئەقىل بىلەن يارىتىلغان مەن. ئۆزەمنى ئىدراك قىلىدىغان. بۇ مەۋجۇتلۇق دېگەن. ئەمدى بىزنىڭ ھازىرقى مەۋجۇتلۇقىمىز قانداق؟ بىزنىڭ مەۋجۇتلۇقىمىز، ھەممىڭلار بىلىسىلەر، ئۇنى دېمىسەممۇ، قاباھەتلىك بىر مەۋجۇتلۇق. يەنى ئىنسان ئەقلىدىن ئۆتكۈزەلمەيدىغان، ھەتتاكى بىزنىڭ ھەر بىر كۈنىمىز بىز ئۈچۈن ئوغۇ-زەھەر بولىدىغان مەۋجۇتلۇق بىزنىڭ مەۋجۇت. چۈنكى بىز ئۇچراۋاتقان زۇلۇم، زۇلۇمنىڭ ئۆزى ئەمەس، ھەتتا ھاقارەت، نومۇس. بۇ ئەمدى ھەممىمىزگە ئورتاق. بىز ئورتاق ھالدا بىر نومۇس تەرىپىدىن، بىر ھاقارەت تەرىپىدىن، بىر ئۆلۈم تەرىپىدىن بىرلەشتۈرۈلگەن بىر گۇرۇپپا بىز، بىر ئېتنىك بىر گۇرۇپپا بىز ھازىر. مەيلى نەدە ياشايلى. ئۇيغۇر دېگەن نامنى كۆتۈرۈپ ئولتۇرىدىكەنمىز، بۇ نومۇس بىز بىلەن بىللە ماڭىدۇ. ئەبەدىي ئەبەد ماڭىدۇ. بۇنداق گەپ. ئەمدى بۇ مەۋجۇتلۇقنىڭكى تۈرلۈك شەكىللىرى بار. مەسىلەن، بىزنىڭكى يېقىندا مۇشۇ لاگېر مەسىلىسىدە بېرىلگەن تۈرلۈك شەكىللەردىكى بىزنىڭ گۇۋاھلىق سۆزلىرىمىزدە كۆپ قىسمىمىز بىر نەرسىنى قايمۇقتۇق. يەنى ئاۋسترالىيەدە بۇ سوئاللار ماڭا جىق بولدى. يەنى بۇ خىتاينىڭ سىلەرنى بۇ قەدەر قىرىۋېتىشىدىكى سەۋەب نېمە دېيىلدى. خىلمۇ خىل جاۋاب بەردۇق. بەزىمىز دېدۇق، بىز ئۇيغۇر بولغانلىقىمىز ئۈچۈن دېدۇق. بەزىمىز دېدۇق، شەرقىي تۈركىستان بولغانلىقىمىز ئۈچۈن دېدۇق. بەزىمىز دېدۇق، بىز ئىسلام دىنى، مۇسۇلمان، ئىسلام دىنىغا ئىشىنىدىغان مۇسۇلمانلار بولغانلىقى ئۈچۈن دېدۇق. بەزىمىز دېدۇق، خىتاي دېگەن ئۇچۇق چىققان قانخور دېدۇق. ياكى خىتاي دېگەن مۇشۇنداق بىر ئادەمدىن، ئادىمىيلىكتىن قالغان ياكى ئادىمىيلىكتىن چەتنەپ كەتكەن بىر تائىپە دېدۇق. مۇشۇنىڭ ھەممىسىنى يىغساق، بىزنىڭ مەۋجۇتلۇقىمىزنىڭ نېمە ئۈچۈن يوقىلاۋاتقانلىقى ياكى بىزنىڭ مەۋجۇتلۇقىمىزنىڭ نېمە ئۈچۈن يوقىلىشنىڭكى، يوقىلىشقا مەھكۇم بولۇۋاتقانلىقىدىن ئىبارەت بۇنداق بىر نەرسىگە كىرىمىز. تېگى-تەكلىك سەۋەب نېمە دېسە، بۈگۈن بىز بىر ئادەم بىلەن كۆرۈشكەن ۋاقىتتا ئۇ ئادەمنىڭ دېگەن گېپىنى، شۇ گەپنى قوللايمەن مەن. بىزنىڭ 49-يىلى بېسىۋالغانلىقىمىز سەۋەبىدىن پۈتۈن ئىشلار بولۇۋاتىدۇ. بىز ئۇيغۇر بولۇپ قالغانلىقىمىز بىلەنلا، مۇسۇلمان بولۇپ قالغانلىقىمىز ئۈچۈن بۇ ئىشقا ئۇچرىمايۋاتىمىز. بىزنىڭكى سىياسىي مەۋجۇدىيىتىمىز ئاللىبۇرۇن يوقالغان دېدى. بۇ گەپكە ئىشىنىمەن مەن. چۈنكى 49-يىلدىن كېيىن ئاشۇ بىز سىياسىي ئۆزىمىزنىڭ ھەق-ھوقۇقلىرىنى يوقىتىپ، مۇستەملىكىگە چۈشكەندىن كېيىن، بىزنىڭ پۈتكۈل مەۋجۇتلۇقىمىز ئاسارەتكە چۈشتى. بىزنىڭ يوقىلىشىمىز پەقەت ۋاقىت مەسىلىسى بولۇپ قالغان. مەيلى بىز بۇنى 70-يىللار، 80-يىللار شىرىزى پارتىيەنى كۈيلەپ باقتۇق، مەيلى خىتايغا خۇشامەت قىلىپ باقتۇق، ئۇنى قىلىپ باقتۇق، بۇ ئىشلارغا ئارىلاشماي باقتۇق، ئاتا-ئانام ئانداق قىلسا مانداق بولىدۇ دەپ چەت ئەلدە مۆكۈپ يۈرۈپ باقتۇق. بۇ پەقەت ۋاقىت مەسىلىسى ئىدى. دېمەك، بىزنىڭ بۈگۈن دەۋاتقىنىمىز بىزنىڭ ئالدى بىلەن سىياسىي مەۋجۇتلۇقىمىز. يەنى سىياسىي مەۋجۇتلۇقىمىز مۇستەملىكە قىلىنغان بىر مىللەت. بۇنى دەۋاتىمىز بۈگۈن بىز. ئەنە شۇنىڭ ئۈچۈن بۇنىڭدىكى قانداق مەجبۇرىيەتلەرنى يەنە دېيىشىمىز. ئىككىنچىسى، بىزنىڭ بىر مىللىي مەۋجۇتلۇقىمىز بار بۇ يەردە. ئەلۋەتتە، بىز يەنە ئۇيغۇر بولغانلىقىمىز ئۈچۈن بۇ قىرغىنچىلىققا ئۇچراۋاتىمىز. بۇمۇ توغرا. ئۆتكەن قېتىم بىز كەلگەن ۋاقىتتا بىر گەپنى دېيىشتۇق. ئابدۇرېشىتمۇ بار بۇ يەردە. يەنى بىزنىڭكى ئۇيغۇرلۇقىمىز، يەنى ئاشۇ زېمىننىڭ ئىگىسى بولاپ قالغانلىقىمىز ھەم بۇ زېمىندا بۇ مۇستەملىكىگە ھېچ زامان باش ئەگمىگەنلىكىمىز. بۇ بىزنىڭكى خىتاينىڭكى چىشىغا قاتتىق تەگكەن بىر نۇقتىسى بولدى بۇ. يەنى بىزنى بويسۇندۇرالمىدى خىتاي. ئاخىرسى ئۈزۈل-كېسىل يوقىتىش ئۈچۈن بىزنى بويسۇندۇرماقچى بولدى. ئەمدى ئۈچىنچىسى، ئىجتىمائىي مەۋجۇتلۇق، ئاناندىن كېيىن باشقا مەۋجۇتلۇقلار بار. بۇ توغرىسىدا توختىماي. ئەمدى مېنىڭ سىلەردىن سورايدىغان ماھىيەتلىك بىر سوئالىم بار. يەنى ئاۋاي دېدىم، ئۇيغۇرلۇق بۇنىڭدىن كېيىن غايەت زور ئاسارەتنى، تىل بىلەن تەسۋىرلىگۈسىز بىر نومۇسنى، ئەبەدىي ئۇنتۇلغۇسىز بىر قىساسنى، مەڭگۈ ئەپ بولغىلى بولمايدىغان، مەڭگۈ ئورنىنى تولدۇرۇپ بولمايدىغان بىر يوقىتىشنى ئۆزىگە ئەپ بارىدىغان بىر كىملىك، مىللىي كىملىك. بۇ كىملىك، بۈگۈن بىز بالىلىرىمىز نامايىشقا چىقىۋاتىمىز. بالىلىرىمىزنىڭكى قوللىرىدا ۋەتەندىكى تۈرمە، ئاشۇ لاگېرلاردا بولسۇن، تۈرمىلەردە بولسۇن، قىيىن-قىستاق ئېلىنغانلارنىڭ رەسىملىرى. بىز ھېچ زامان شۇنى ئويلىمىدۇقكى، بۇ بالىلىرىمىزنىڭ قانچىسى مۇشۇنى يەنە كۆتۈرۈپ ماڭالايدۇ. چۈنكى ئۆزىنى كىمگە سۈرۈشتۈرسە، 20 يىلدىن كېيىن بىر ئادەم، تۈركىيەدىكى بىر ئادەم، سەن كىم، سېنىڭ كۆكۈڭ كىم سېنىڭكى ياكى تېگىڭ كىم سېنىڭكى دېسە، مەن ئۇيغۇر دېسە، ئاشۇنى قورقماي دېيەلەمدۇ شۇ بالىلىرىمىز؟ بۇنى بىلمەيمىز. چۈنكى كوللېكتىپ خاتىرىدە، تۈركىيەدىكى كوللېكتىپ خاتىرىدە ئۇيغۇر دېسە، شۇ قىرغىنچىلىق شۇ زاۋۇتتا كېلىدۇ. بۇنىڭدىن كېيىن، ئەگەر بىز قانچىلىك ياشايمىز، قانچىلىك تىركىشىمىز، قانچىلىك مەۋجۇت بولىمىز، بۇ بىرسى ئاللانىڭ ئىلكىدىكى ئىش، ھېچكىم بۇنىڭ ئۈچۈن دېيەلمەيدۇ. ئەمما بىزنىڭ بالىلىرىمىزدا، بىزدە، ماقۇل، بىزمۇ دەيمىز ئۇنى. بىز دېدۇق، بۇنىڭدىن كېيىنمۇ دەيمىز. جان ئاچچىقىمىزمۇ دەيمىز، ئەقلىمىز بىلەنمۇ دەيمىز، يەنە باشقا سەۋەبتىنمۇ دەيمىز. بىزنىڭ بالىلىرىمىز قانچىلىك دېيەلەيدۇ؟ ئاندىن كېيىن ماھىيەتلىك سوئال، نېمە ئۈچۈن بىزنىڭ بالىلىرىمىز بۇ ئۇيغۇرلۇققا ساھىب چىقىشى كېرەك؟ چۈنكى بۇ ئۇيغۇرلۇق ئۇ قەدەر ئېغىر ھازىر بىز ئۈچۈن. ھەر بىر ئۇيغۇر ئۈچۈن ئۇنى كۆتەرمەك، ئۇنىڭكى مەجبۇرىيىتىگە ساھىب چىقماق ئۇ قەدەر ئېغىر. ئۇ قەدەر ئېغىر. بۇ دۇنيادىكى ھەر قانداق مەسئۇلىيەتتىنمۇ ھالقىغان بىر ئېغىرلىق بار بۇ يەردە. بۇنىڭغا قانداق چىقالايدۇ بىزنىڭ بالىلىرىمىز؟ نېمە ئۈچۈن بۇ ئۇيغۇرلۇقتا بۇ قەدەر بەدەل تۆلىشىمىز كېرەك بۇ ئۇيغۇرلۇققا؟ نېمە ئۈچۈن تۆلىشىمىز كېرەك؟ بۇ مېنىڭ سوئالىم سىلەرگە. ئەگەر بۇنىڭغا جاۋاب تاپالمىساق، خىتايغا دەيلى، بىزنى قىرما. بىز سەن نېمە دېسەڭ دېگىنكى، بىزنى قىرما، بىز ئامان قالايلى دەيلى، ئامان قالايلى. ھەممىمىز شۇنىڭدىن كېيىن ئۆزىمىزنىڭ ئائىلىسى بىلەن بىرگە بولۇپ تۇرۇپ، بۇ ئازابتىن ھېچ بولمىسا سالا قىلىش، بويسۇنۇش، تىزلىنىش، يالۋۇرۇش ئارقىلىق قۇتۇلايلى. قىلالامدۇق؟ قىلدۇقمۇ؟ قىلمىدۇق، شۇنداققۇ؟ ئىلگىرى قىلمىدۇق. ھازىر قىلالامدۇق؟ بىر قىسىملىرىمىز قىلالىشىمىز مۇمكىن، كۆپ قىسمىمىز قىلالمايمىز. كەلگۈسىدە قىلالامدۇق؟ قىلماسلىقىمىز مۇمكىن. دېمەك، بۇ سوئالنى ئويلاش كېرەك مەۋجۇتلۇقتا. بۇ ۋاقىت مۇناسىۋىتى بىلەن جىق سۆزلىمەيمەن. مېنىڭ بۇ سىلەرگە قايتۇرۇپ سورايدىغان سوئالىم بۇ. زادى سەن ئۇيغۇرلۇققا ئەبەدىي ساھىب چىقالامسەن؟ بۇ قەدەر نومۇسلۇق بىر نامغا. ياكى نومۇس دېگەن ما نېمىنىڭ ئىچىدىكى نام؟ ئۇستازلار ناھايىتى ياخشى جاۋاب بەردى. ھەقىقەتەن بۇ مەۋجۇتلۇق مەسىلىسى ئەڭ خەتەرلىك مەسىلە بولغاچقا، بىز بۇ تارىخىمىزنى ياخشى ئۆگىنىشىمىز لازىم. ئەسلىشىمىز لازىم. تارىختا ئەجدادلىرىمىز نېمىلەرنى قىلغان؟ ئۇزۇن زامان تارىخلىرىدىن تارتىپ نۇرغۇن ئىمپېراتورلۇقلارنى قۇردۇق، دۆلەتلەرنى قۇردۇق، جۇمھۇرىيەتلەرنى قۇردۇق. ئۇندىن كېيىن نۇرغۇن جەريانلار ئۆتتى. بۇ ھەممىسى بىر مىللەت ئۆزىنىڭ مەۋجۇدىيىتىنى ساقلاپ قېلىش يولىدا قىلغان كۈرەشلىرى. ئەڭ ئاخىرقىسى بۇ 49-يىلدىن بۇرۇنقى ئەھۋاللىرىدا مەيلى ئىككى جۇمھۇرىيەت بولسۇن، ئۇندىن كېيىنكى مۇھەممەد ئەمىن بۇغرا، ئىسا ئەپەندىنىڭ ۋە باشقىلارنىڭكى قىلغان جەريانلىرى بولسۇن، بۇ تارىخنى ئەسلەيدىغان بولساق، ھەقىقەتەن بىزنىڭ ئەجدادلىرىمىز مەۋجۇدىيەت يولىدا نۇرغۇن بەدەللەرنى تۆلىگەن. ئۇندىن كېيىنكى بۇ مۇستەملىكىدىن كېيىنكى جەريانلىرىدىمۇ خەلقىمىز ۋەتەن ئىچىدە شۇ زۇلۇم، شۇ ئېغىر كۈنلەرنىڭ ئىچىدە ئۆلىمالىرىمىز دىننى ساقلاش ئۈچۈن نۇرغۇن بەدەللەرنى تۆلىدى. ئون مىڭلارچە ئۆلىما مەيلى تۈرمىدە ئۆلۈپ تۈگىگەن بولسا، چىققانلىرى يەنە دىنىغا ئىگە چىقتى. ئۇنىڭدىن باشقا زىيالىيلىرىمىزمۇ ناھايىتى كۆپ ئەسەرلەرنى قالدۇردى. بىزنىڭ ۋەتەندە مۇشۇ خىتاينىڭ زۇلۇمى ئاستىدا تۇرۇپ يېزىلىۋاتقان، چىققان ئەسەرلەرنى كۆرىدىغان بولساق، ئىنسان ھەيران قالىدۇ. مەسىلەن، تارىخىي جەھەتتىن شىنجاڭ تارىخ ماتېرىياللىرى دەيمىز، 40 نەچچە توم كىتاب يېزىلدى. ئۇندىن كېيىن ھەر خىل شەھەرلەرنىڭ تەزكىرىلىرى بار. ئۇنىڭدىن باشقا نۇرغۇن مەدەنىيىتىمىزنى ساقلاش يولىدا 12 ماقامدىن تارتىپ نۇرغۇن، نۇرغۇن تىرىشچانلىقلار بۇ بولغان. ئەمما بۇ ھەممىسى بىزنىڭ دۈشمەن بولغان بۇ خىتاينى ھەقىقەتەن راھەتسىزلەندۈرۈپ، بۇ مىللەتنى تەلتۆكۈس يوقاتمىساق، ئۆز مەۋجۇدىيىتىنى تېخىمۇ جانلاندۇرىدىكەن دېگەن بىر ھېس تۇيغۇ بولغانلىقى ئۈچۈن بۇ ئەھۋالغا ئەكەلدى. ئەمدى ھازىر ۋەتەننىڭ ئەھۋالى ھېچكىمگە ئايان ئەمەس. بىز زاتەن بۇ ۋەتەننىڭ ھازىرقى ۋەزىيىتى بىزگە 1 يىلدىن كېيىنمۇ، 5 يىلدىن كېيىنمۇ، 10 يىلدىن كېيىنمۇ ھېچكىم بىلمەيدۇ. ئەمما ھازىرقى ئەڭ مۇھىم بولغان مەسىلە، بىز چەت ئەلدىكى مەۋجۇدىيىتىمىزنى قانداق ساقلايمىز؟ ھەم ئەينى ۋاقتىدا بىز ۋەتەنگە بولغان مەسئۇلىيىتىمىزنى قانداق ئادا قىلىمىز؟ بۇ مەسىلىگە قارىتا ھەقىقەتەن جاۋاب تېپىشقا توغرا كېلىدۇ. بۇنىڭ ئۈچۈن بىز ئەلۋەتتە چەت ئەلدە ياشىغان ئىكەنمىز، بىزدە ۋەتەندە بولمىغان ئىمكانىيەتلەر بار. بۇ ئىمكانىيەتلەر بىز بىر مىللەت سۈپىتىمىز بىلەن باشقا مىللەتلەر ئۆزىنىڭ مەۋجۇدىيىتىنى ساقلاش يولىدا نېمىلەرنى قىلدى؟ بۇنىمۇ بىز ھەقىقىي تۈردە بىر دەرسلىك قىلىپ ئۆگىنىشكە توغرا كېلىدۇ. مەسىلەن، پەلەستىن خەلقى نېمە ئىش قىلدى؟ كەشمىر خەلقى نېمە ئىش قىلدى؟ بىز نېمە ئىش قىلدۇق؟ مىسال قىلىپ ئېيتساق قىسقىچە، كەشمىر دېسەك بىزنىڭ ئەڭ يېقىن قوشنىمىز. كەشمىرمۇ 1947-يىلى بېسىلغان. كەشمىر خەلقى 47-يىلدىن تا 80-يىللارنىڭ ئاخىرىغىچە، تەقرىبەن 89غىچە ئاشۇنداق بىر مۇستەملىكىنىڭ ئېغىر بېسىمى ئاستىدا ئىڭراپ ياشىغان بولسىمۇ، 89دىن تارتىپ ئۇلار رەسمىي قوزغىلىشقا، ھەتتا قوراللىق ھەرىكەتكە ۋە باشقا نۇرغۇن ھەرىكەتلەرگە ئۆتكەن. تا بۈگۈنگە قەدەر ئۇلارنىڭ ھەرىكەتلىرى بولاۋاتىدۇ. ئەمما ئۇلار ئۆزىنىڭ مەۋجۇدىيىتىنى ساقلاش يولىدا نېمە ئىشنى قىلالىدى؟ مىسال قىلىپ ئېيتساق، ئۇلارنىڭكى ئەڭ ئاددىي بىر قىلغان ئىشى ئۆزىنىڭ دۈشمەن تەرىپىدىن ئۆلتۈرۈلگەن ئادەم سانى، ئۇنىڭدىن كېيىن ئاياللارنىڭ دەپسەندە قىلىنىشى، ئۇنىڭدىن كېيىن تۈرمىلەرگە تۇتۇلغان ئادەملەرنىڭ سانىنى بىرمۇ بىر سانىنى ئېلىپ، دۇنياغا ئېلان قىلدى، ئاشكارىلىدى. مەسىلەن، كەشمىردە شۇ 89دىن تارتىپ ھازىرغا قەدەر ئۆلتۈرۈلگەن ئادەم سانى تەقرىبەن 100 مىڭدىن ئاشىدىكەن. 12 مىڭغا يېقىن ئايال كىشى باسقۇنچىلىققا ئۇچرىغان. ئۇنىڭدىن كېيىن 150 مىڭدىن ئارتۇق ئادەم تۈرمىلەرگە سولانغان. بۇ ھەممىسى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى سانلىق مەلۇماتى بىلەن ئىسپاتلانغان نەرسىلەر. ئەمما بۈگۈنكى كۈندە بىز، 5-ئىيۇل ۋەقەسى بولدى، ئۇندىن بۇرۇن نۇرغۇن ۋەقەلەر بولدى. ھازىرغا قەدەر بىز ئۆزىمىزنىڭ مەۋجۇدىيىتىنى ساقلاش يولىدا، بىزنىڭ شۇ يولدا قۇربان بولغان قۇربانلىرىمىزنىڭ ئەقەللىي سانلىرىنى ئالالمايۋاتىمىز. بۇ ئەڭ ئېچىنارلىق مەسىلىلەر. سان ئالساقمۇ، مەسىلەن، ئەركىن ئاسىيا رادىيوسى يا 30 يا 40 ئادەمنىڭ كىملىكىنى ئىسپاتلىغلىق. بەزەنلەر ھازىر بۇ شۇ تور ئارقىلىق، سوتسىيال مېدىيا ئارقىلىق گۇۋاھلىق بېرىۋاتىدۇ. ئۇمۇ يا 200 يا 300دىن ئاشمىغان. بۇنداق ئەھۋال ئاستىدا بىز بىر 30، 35 مىليون ئادەمنىڭ داۋاسىنى قىلىۋاتقان بىر مىللەت، ئۆزىمىزنىڭ مەۋجۇدىيىتىمىزنى ھايات بارلىقتىن بۇرۇن دۈشمەننىڭ قولىدا شېھىت قىلىنغان ياكى بولمىسا قۇربان بولغان، ئۆلتۈرۈلگەن، زىيانغا ئۇچرىغانلارنىڭكى تىزىملىكىنى ئورتىدا قويۇپ، بۇنى بىر تارىخقا ئايلاندۇرۇش ئىمكانىيىتىمىز بولۇپ تۇرۇپ، بۇنى قىلالمايۋاتىمىز. ئەگەر مۇشۇنداق ئەھۋاللارنى بىز بۇندىن كېيىنمۇ، باشقا مىللەتلەر ئۆزىنىڭ مەۋجۇدىيىتىنى ساقلاش يولىدا بەرگەن قۇربانلىقلىرى، قىلغان ھەرىكەتلىرى بىز ئۆزىمىزگە ئىبرەت ئېلىپ ياكى بولمىسا دەرس قىلىپ، ئۇلاردىنمۇ تېخىمۇ ئاشۇرۇپ ھەرىكەت قىلىدىغاندەك بىر ھالەتنى شەكىللەندۈرمىسەك، ھەقىقەتەن ئەھۋالىمىز خەتەر بولىدۇ.